اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے ویور؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے سارے ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ اے ویور اساں ویندے پئے سے بازار والے پاسے، تھوڑا جیہا اساں کہ چلو ویور نال وی شیئر کریندے ونڄوں۔ اے ہوٹل مہران دے وچوں نکلدے پئے سے، تریجھے فلور دے اتوں۔ اے اساں ٻاہر گیٹ دے اتے آ ڳئے ہیں ویور۔ اے ݙیکھو، اے مہران ہوٹل the front ہی وے۔ اے مہران ہوٹل دا سامݨے the view تھی۔ جیڑھے ویور ساݙے چینل تے نویں ہن، انہاں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کمنٹ وچ اپݨی رائے ضرور ݙیسو۔ او ڄلدے پئے بازار والے پاسے، تاں تہاکوں ݙکھیندے ہیں بازار، صدر بازار۔ چھوٹا جیہا ویسے بازار ہے، نال شہر ہے، بہرحال کافی خوبصورت ہے۔ تے او کراس کریندے، ݙیہدے پئے رش ہی بہت زیادہ ہے۔ روڈ کراس کریندے میں پار والے پاسے۔ اے ویور اساں پار نکل آئے ہیں۔ روڈ کراس کیتے سے، مطلب ویڈیو بند کر ݙتی سے۔ متاں کݙاہیں لڳوں کہیں تے۔ بہرحال اے ویور اساں اپڑ ڳئے ہیں بازار والے پاسے۔ ݙیہدے پئے کافی سارا رش ہے۔ ویڈیو دے وچ اپݨی رائے کمنٹ ساکوں ضرور ݙیسو ویڈیو دے بارے کہ ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے، نہیں لڳی۔ تے سبسکرائب وی ضرور کریسو ویور جیڑھے نویں ہن۔ ویور اصل موٹر سائیکل دے اتے ہم، ایں وجہ توں تھوڑی ویڈیو صحیح نہیں پئی بݨدی، تھوڑی جئی سلو کیتی ہے۔ بہرحال امید کریندے وت وی پسند آسی۔ اے ویور رش ݙٹھے وے، رکشے، کاراں، موٹر سائیکل۔ اے ویور صدر بازار دا احاطہ شروع ہوئے، ݙیہدے پئے یکا جتیاں، وی آئی پی، وی آئی پی جتیاں دی دکان ہے، چار پنج لائن دے وچ یکا جتے۔ اتھاں ویور جاز آلیاں دی فرنچائزی وچ پچھے موٹر سائیکلاں دی لائن لڳی کھڑی ہے۔ چاچا موڈی ڳالی کھڑے موٹر سائیکل اپݨا آ۔ اے ریڑھی دے اتے ݙیکھو کرسی لڳی پئی ہے۔ اچھا ویور، بلڈنگ ݙیہدے پئے، بڑیاں اچا اچا بلڈنگ ہے، بہت اچا اچا۔ امید کریندے اڄ دا ولاگ چھوٹا جیہا کاراں دے ماڈل ݙیکھ پسند آئے تاں کمنٹ ضرور ݙیسو، لائک سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں کہیں نیکسٹ ولاگ دے وچ۔ تب تک ساکوں ݙیو اجازت، کیونکہ اساں کرنا روڈ کراس۔ ملسوں نیکسٹ ولاگ دے وچ۔ اچھا، ایں اتھاں ویور منڈی لڳدی ہے کاراں دی۔